أخبار اليوم. Ψωνιά. Με την οποία μας συνδέουν ιστορική και διαχρονική δεσμή φιλίας, καλής γειτονίας και συνεργασίας ανάμεσα στους λαούς μας. Είχαμε την ευκαιρία κατά τη διάρκεια των συνομιλιών μας να πραγματοποιήσουμε μια ευρεία επισκόπηση των διμερών μας σχέσεων, αλλά και των εξελίξεων στον ταραγμένο γεωπολιτικό μας περίγυρο. Η διμερής μας συνεργασία στηρίζεται σε πολύ γερά θεμέλια και αποδίδουμε ιδιαίτερη σημασία στην σφαιρική διεύρυνση και εμβάθυνσή της. Διαμορφώνονται εξαιρετικές προοπτικές σε τομείς όπως η πολύπλευρη οικονομική συνεργασία, η ενέργεια, η οριοθέτηση των θαλασσίων ζωνών, η διαλειμενική σύνδεση, οι θαλάσσιες και αεροπορικές μεταφορές, ο κατασκευαστικός τομέας και οι υποδομές. Άλλωστε, τόσο η σταδιακή έξοδος της Ελλάδας από την κρίση, που σημαίνει ταυτόχρονα και αυξημένο ενδιαφέρον για επενδύσεις στη χώρα, όσο όμως και οι εξελίξεις στον ενεργειακό τομέα, στην ευρύτερη περιοχή και στην Αίγυπτο ειδικότερα, η διάνοιξη της διόρυγας του Σουέζ, αυτό το πολύ σημαντικό έργο που η Αιγυπτιακή κυβέρνηση και ο Αιγυπτιακός λαός μπόρεσαν να ολοκληρώσουν σε τόσο σύντομο, σε τόσο μικρό χρονικό διάστημα. Όλα αυτά τα γεγονότα καθιστούν ιδιαίτερη σημασίας την ενίσχυση της συνεργασίας των οικονομικών εμπορικών σχέσεων των δύο χωρών. Στο πλαίσιο αυτό, σήμερα το απόγευμα θα χαιρετήσουμε από κοινού με τον Πρόεδρο Αλσίση το επιχειρηματικό συνέδριο Ελλάδας-Αιγύπτου, στο οποίο συμμετέχουν δεκάδες επιχειρηματίες και θεσμικοί φορείς των δύο χωρών. Παράλληλα, στο περιθώριο του συνεδρίου θα υπογραφούν δύο συμφωνίες που αφορούν στη συνεργασία των λιμένων της Καβάλας και της Αλεξανδρούπολης με τους λιμένες της Αλεξάνδρειας και της Δαμιέτης. Η ενίσχυση των ενεργειακών δικτύων, των μεταφορών, του εμπορίου και της διασυνδεσιμότητας Ελλάδας και Αιγύπτου είναι μια εξαιρετικά σημαντική υπόθεση που δεν αφορά αποκλειστικά τις δύο χώρες μας. Ενδυναμώνει τις γέφυρες ουσιαστικά μεταξύ τριών υπήρων, καθώς βεβαίως και την ευρωμεσογειακή συνεργασία. Σε μια περίοδο και σε μια γειτονιά, εγώ θα έλεγα, στη γειτονιά μας που έχουμε προκλήσεις, σε μια περίοδο που η γειτονιά μας αποσταθεροποιείται, η συνεργασία Ελλάδας-Αιγύπτου μπορεί να δημιουργήσει ένα πεδίο σταθερότητας σε μια ευρύτερα αποσταθεροποιημένη περιοχή, ώστε η Μεσόγειος και ειδικότερα η Νοτιοανατολική Μεσόγειος كما ذكرت من قبل أمام تحديات نواجهها ونشهدها في منطقتنا وبفضل ثقل مصر للتوحيد وخبرة البلدين كدول متوسطية أتيحت لنا الفرصة اليوم لكي نبحث الفرص والإمكانيات لهذا التعاون وكيف يمكن أن ننشط المجتمع الدولي لمواجهة هذه التحديات وإيجاد الحلول التي ستؤدي إلى عودة الاستقرار والسلام في هذه المنطقة. بحثنا إمكانية التعاون في المحافل الدولية
التأييد المتبادل الثنائي من مصر، تأييد مصر في الاتحاد الأوروبي وتأييد اليونان في المؤتمر الإسلامي من جانب مصر. تناولنا أيضا موضوع إيجاد حل سلمي في مشكلة سوريا ووضع أسس الديمقراطية والتصالح في هذه الدولة وإيجاد حل سياسي في ليبيا لتشكيل حكومة وحدة وطنية لمواجهة الإرهاب بطريقة فعالة، خاصة وأنها تنتشر بسبب انتشار الأصولية المتطرفة. كما اتفقنا على إيجاد حل للمشكلة القبرصية في إطار قرارات الأمم المتحدة وإعادة بدء المباحثات لحل المشكلة الفلسطينية على أساس الدولتين على أساس حدود عام 67. غدا سنلتقي وسنكون سعداء لبدء التعاون الثلاثي بين اليونان ومصر وقبرص، وهي رغبة مشتركة بأن هذا التعاون من خلال القمة الثلاثية سوف يرفع من مستوى العلاقات بينها ويساهم في استقرار منطقتنا. إن التعاون بيننا سوف يساعد في توسيع هذا التعاون على أساس القانون الدولي، خاصة في مثل هذه المراحل التي تمر منها بلادنا. إن اليونان ومصر لها ثقافات حضارات قديمة ساهمت بثقافتها وحضاراتها القادمة، ساهمت في توحيد القارات الثلاثة بهدف إرساء السلام والرفاهية والتعاون والتقدم المشترك. إنني في غاية السرور أيضا لأن الزيارة الرسمية التي قام بها صديقنا العزيز فخامة الرئيس عبد الفتاح السيسي يفتح صفحة جديدة في العلاقات فيما بيننا، وأعتقد بأن هذه العلاقة يمكن أن تلعب دور مساهم ومساعد لأي تطورات قد تطرأ في هذه المنطقة. شكرا دولة رئيس الوزراء. بسم الله الرحمن الرحيم. دولة رئيس الوزراء الجمهورية اليونانية، اسمحوا لي في البداية أن أعرب لكم عن خالص تقديري لشخصكم الكريم وعن عميق اعتزازي بالصداقة الوثيقة بين بلدينا وشعبينا، وشكر الجزيل للحكومة اليونانية على حفاوة الاستقبال وكرم الضيافة في بلادكم الصديقة. واسمحوا لي بالمناسبة دي ان انا اتوجه للشعب اليوناني بكل التحية والتقدير، وكمان اشكر كل المصريين اللي جم من كل مكان عشان يستقبلونا هنا في العاصمة اليونانية. كما اود ان اتقدم اليكم باسم الحكومة المصرية بالتهنئة السابقة على الثقة التي منحكم إياها الشعب اليوناني لمواصلة قيادة طريق بلادكم نحو تجاوز المرحلة الصعبة التي مرت بكم. إنني على يقين بأن إخلاصكم ورؤيتكم الحكيمة ستكون خير عون في اطلاعكم بهذه المسؤولية الكبيرة التي ائتمنكم عليها الشعب اليوناني. دولة رئيس الوزراء، السيدات والسادة، إن العلاقات الثنائية المصرية اليونانية تشهد ازدهارا وتناميا غير مسبوق، مدعوما بالتزام مشترك من الجانبين بتطويرها والعمل على استكشاف آفاق جديدة من التعاون والتكامل في كافة المجالات. لقد عكست مباحثات اليوم اتفاقا في الرؤى على وجود فرص عظيمة للتعاون الاقتصادي بين البلدين، وفي مقدمتها مجالات الطاقة واستغلال الثروات الهيدروكربونية في البحر المتوسط والنقل البحري
والتكامل بين المعاني المصرية واليونانية والسياحة، إضافة إلى الفرص الاستثمارية التي ستتوحيها المشروعات العملاقة التي تنفذها مصر بمشاركة فاعلة للقطاع الخاص في البلدين، وفي مقدمتها مشروع التنمية بمنطقة قناة السويس. ولقد كان من دواعي سروري دولة رئيس الوزراء مشاركتكم على رأس وفد رفيع المستوى في احتفال الشعب المصري بهذا الإنجاز الكبير، افتتاح قناة السويس الجديدة في أغسطس الماضي. إنني إذ أتطلع للعمل المستمر معكم على تطوير محاور التعاون التي تناولناها اليوم في مناقشاتنا، والتي سيستمر التنسيق الوثيق بين الحكومتين بشأنها في الفترة القادمة. إن ثقتي كاملة في أن المستقبل سيفتح المزيد من الآفاق المبشرة لشراكتنا الاقتصادية في مجالات أخرى كثيرة. كما أود أن أشيد بالدور اليوناني البناء على الساحتين الإقليمية والدولية، وما توليه اليونان من اهتمام لقضايا المنطقة ووعي كامل بأهمية تبني نظرة شاملة لقضايا الأمن والاستقرار فيها. فقد عكست مباحثاتنا اليوم أيضا توافقا في الرؤى إزاء العديد من القضايا الإقليمية المحورية التي تحتاج لتضافر الجهود المخلصة لإعادة الاستقرار إلى المنطقة وحماية شعوبها من خطر الإرهاب البغيض. من خلال مقاربة شاملة تضم إلى جانب المواجهات العسكرية والأمنية الأبعاد التنموية بشقيها الاقتصادي والاجتماعي، فضلا عن المعالجة السياسية لأصل المشكلات التي تمثل بيئة مواتية للنمو وانتشار الإرهاب، ولا سيما تسوية النزاعات التي تشهدها بعض دول المنطقة وفي مقدمتها القضية الفلسطينية، وكذا الأوضاع في كل من سوريا وليبيا واليمن. وفي هذا الصدد فإننا ملتزمون كما أكدت خلال مباحثتنا مع دولة رئيس الوزراء، وكذا خلال لقائنا بفخامة الرئيس اليوناني صباح اليوم، بالعمل مع شركائنا اليونانيين للتنسيق المستمر لإعادة الاستقرار والأمن إلى منطقتنا. وأنتهز هذه الفرصة لأشيد بالمستوى الرفيع الذي وصل إليه التنسيق الثنائي بين الحكومتين، سواء على المستوى السياسي والدبلوماسي في مختلف المحافل الدولية، أو فيما يتعلق بالتعاون العسكري والتنسيق الأمني المثمر بين بلدينا، والذي يعد بحق نموذجا يحتذى به إقليميا ودوليا. دولة رئيس الوزراء، لقد أتم الشعب المصري استحقاقات خارطة المستقبل التي صاغتها القوى الوطنية للتحول الديمقراطي بانتخاب برلمان يعبر عن إرادته الحرة ويستكمل المؤسسات الدستورية لدولته المدنية الحديثة، وبما يساهم في تعزيز العلاقات البرلمانية بين البلدين، وما تعكسه من بعد شعبي يكمل ما أداره البلدان من دعم متبادل، وتوافق في الرؤى تجاه قضايا أمن واستقرار جوارهم الجغرافي في مرحلة من أدق مراحل تاريخ كل منهما. شكرا جزيلا فخامة دولة رئيس الوزراء. سحر نادم من التلفزيون المصري. فندم، سؤال للجانب المصري وسؤال للجانب اليوناني. فيما يختص بالتعاون الثنائي القائم بين مصر واليونان من ناحية، ومصر وقبرص من ناحية أخرى، وبالحديث عن أمن البحر المتوسط وفي نفس الوقت مكافحة الإرهاب، هل هناك آلية ما اتفقتم عليها أو اتفاق بشأن منع تدفق إرهابي داعش على السواحل الليبية؟ وللجانب المصري بالأخص، كيف سنحمي حدودنا الغربية من هذا الخطر الداهم؟
السؤال الذي يخص الجانب اليوناني، مشروعات مصر القومية العملاقة، مشروع قناة السويس الجديدة وشرق التفريعة، كيف ينظر الجانب اليوناني إليه، وما الذي قررتم أن تقوموا به من تعاون على أرض الواقع لدعم مثل هذه المشروعات، وخاصة أنكم لكم باع في مجال النقل البحري؟ شكرا. اسمحي لي ان انا اجاوب الاول على النص الاول من السؤال، وهو ده سؤال الحقيقه سؤال جيد جدا، عشان مكافحه الارهاب واللاجئين والهجره غير الشرعيه دي احد المسائل الحساسه جدا اللي بتؤثر مش بس من منظور انساني، ولكن حتى من منظور الاستقرار ومكافحه الارهاب. فيما يخص الحدود المشتركه بيننا وبين ليبيا، احنا بنبذل جهد كبير جدا عشان الحدود دي تمتد لاكثر من 1200 كيلو تقريبا، وبالتالي العبء علينا في مصر عبء ضخم جدا، لان على الجانب الاخر لسه اشقائنا في ليبيا مش قادرين يقوموا بهذا الدور بشكل جيد. فده احنا امر احنا بنقول بيه مصر ويمكن تكون محتاجه دعم من الاوروبيين ومن الدول المعنيه بالامن والاستقرار في المنطقه. فيما يخص منع وصول السلاح والمهاجرين الى ليبيا، ده عمل ما ينفعش تقوم بيه دوله او دولتين، ده عمل محتاج تضافر كل الجهود لدول المنطقه ودول اخرى، لان انت بتتكلم على حدود بحريه تمتد لاكثر من 2000 كيلو على البحر المتوسط، تقريبا ما فيش في سيطره عليها من جانب الاشقاء في ليبيا. فالامر ده محتاج جهد ضخم جدا، مش بس مصر واليونان وقبرص يقدروا يعملوه، ده عايز جهد دولي متكامل عشان يقدر يمنع وصول الاسلحه والمقاتلين والاموال الى الحدود، مش بس الحدود البحريه كمان، لا الحدود البحريه والحدود البريه الاخرى، لان ليبيا ليها حدود بريه مع دول الجوار سواء كان في الجنوب او الشرق او الغرب. فده مش هيبقى بس جهد ثلاثي يكفيه، ده عايز جهد دولي. وبالمناسبه بما احنا اتكلمنا عن ليبيا، انا حذرت قبل كده من تطورات الموقف في سوريا والعراق من سنتين، واتاخرنا في المجابهه، وانا بحذر دلوقتي من عدم مجابهه الموقف في ليبيا، ده امر في منتهى الخطوره وهينعكس بمخاطر انا شايفها لو ما كناش نتحرك بسرعة وبالشكل المناسب. شكرا فضيلة بروتوس كيلوس. فيما يخص الشطر الأول الجزء الأول من سؤالكم، تعلمون بأن اليونان ومصر تلعبان دور الاستقرار في هذه المنطقة، وأستطيع أن أقول بأن مصر في الآونة الأخيرة تلعب هذا الدور الاستقراري، واليونان التي لديها حدود مع أوروبا تلعب دور فعال فيما يخص بتدفق المهاجرين غير الشرعيين إلى أوروبا. فيما يخص الموضوع المتعلق بنا، هو كيف نستطيع أن نتعاون كي نتمكن من مواجهة التهديد المشترك الموجه ضدنا، وهو السعود الأصولية المتطرفة من داعش وأعمالها التي نشهدها، والتي تهدف إلى تخويف الدول والشعوب والمواطنين في هذه المنطقة وفي كل العالم. لهذا السبب قررنا الحفاظ بالتعاون المستمر والدائم والتنسيق
المستمر وتبادل المعلومات في مجال الأمن بين وزارات الدفاع ووزارات الأمن العام. إن التعاون بيننا جيد وإلى حد كبير، وفعلا قد أدى إلى مواجهة وإلغاء الأخطار. يجب علينا أن نواجه تحدي الأفواج الكبيرة من أفواج المهاجرين التي لم نشهدها أبدا منذ عمليات الحرب العالمية الثانية. نحن نواجه هذا التحدي على أساس إنساني تستجيب السلطات اليونانية وكل المواطنين لهذه الأفواج التي تتدفق على شواطئ اليونان. نفس الوقت يجب أن نواجه الإرهاب والتهديدات الإرهاب، وعلينا أن نوافق من خلال اللجان المشتركة للأمن العام ووزارة الدفاع. ابتداء من أغسطس حيث حضرت افتتاح مشروع كبير ليس فقط في مصر ولكن في كل العالم، مشروع اتصف بأنه هدية لكل العالم للعالم أجمع. اتيحت لي الفرصة لكي اناقش مع الرئيس عبد الفتاح السيسي ونبدأ في عملية تبادل الآراء والأفكار ووفد أيضا من جانب الحكومة اليونانية يرأسها وزير يوناني الذي زار مؤخرا مصر وبحث إجراءات محددة لتولي شركات يونانية واشتراكها في المشاريع العملاقة المقامة في مشروع قناة السويس الإنمائي، والتي سوف تدفع التجارة والمواصلات نحو الأمام، كون هذه المشاريع سوف تربط بين القارات الثلاثة. وأعتقد أنها كانت بداية، إحدى البدايات الجيدة، وستتاح لنا الفرصة لكي ننسق بين أعمالنا، فإن بناء التشييد والبناء، مجال التشييد والبناء هو أحد المجالات. هناك مجال الطاقة أيضا ومجال التعاون في ربط المواني التي ستعود بالفائدة التجارية والاقتصادية، إضافة للجانب الثقافي، لأن المواني كانت منذ القدم مواني للثقافة بين لتبادل الثقافات بيننا، بين الثقافة العونية وبين القديمة وبين الحضارة الإغريقية القديمة التي أثرت على حضارات العالم المعاصر. صحفية من شبكة ميجا متعلقة بتحديد حدود المنطقة الاقتصادية الخالصة، وأسأل لماذا يحدث هذا التأخير رغم كونه مهم جدا؟ فما سبب هذا التأخير؟ هل السبب هو ردود فعل من جانب تركيا؟
إن التعاون بين البلدين والتعاون الثلاثي بين اليونان ومصر وقبرص لا يتجه إلى أي دولة ثالثة في المنطقة، بل بالعكس هو عبارة عن مثل يجب أن تقوم به دول أخرى في المنطقة. نحن نتعاون على أساس القانون الدولي كي نستغل ونستفيد بأفضل الطرق بالإمكانيات المتاحة للانتفاع بثرواتنا النفطية المعدنية، ونتخذ مبادرات للتعاون التجاري فيما بيننا. من هذه الزاوية يجب ألا نربط بين التعاون هذا الناجح الثلاثي وعملية تحقيق خطوات مع دول أخرى. نريد أيضا أن تكون علاقات حسن جوار وتعاون كي نحول المنطقة منطقتنا إلى منطقة رفاهية وتنمية. أستطيع أن أقول لكم أيضا أننا بالفعل لم نواجه أي تأخير، ليس هناك أي نوع من التأخير، وكي نتواصل إلى استنتاجات يجب أن نقوم المرور من المرحلة الإعدادية كي نتواصل إلى أفضل النتائج. وهنا أريد أن أؤكد بسرور أن مصر الدولة الشقيقة الصديقة تمكنت من إرجاع الاستقرار، ومن خلال اكتشاف حقول جديدة في منطقة زور تستطيع أن تستفيد منها وتستغلها، والتي ستعود بالخير والفائدة لشعب مصر ولكل المنطقة بأسرها. وتعلمون بأن اليونان كدولة ستعبر من أراضيها الأنابيب التي ستنقل النفط والغاز المتجه إلى أوروبا، لها فائدة، سيكون لها فائدة من خلال استغلال هذه الحقول النفطية. إذا كل هذه المباحثات والنقاشات تتم بطريقة منسقة، وهي ليست المرة الأولى التي ألتقي فيها مع الرئيس المصري عبد الفتاح السيسي، ومن خلال اللقاء من خلال القمة الثلاثية الثانية التي تمت في قبرص حققنا خطوات كبيرة، وأرجو منكم الصبر كي تشاهدون قريبا نتائج هذه المحاولة التي تعتبر أساسا محاولة مستمرة من خلال صداقة حقيقية وتضامن فعلي بين البلدين. أنا مش حاضر أقول كلام أفضل من الكلام اللي قاله فخامة جولة رئيس الوزراء. إحنا متعاونين وحريصين على إن التعاون ينمو ويكبر، وأي مسائل زي اللي أنت ذكرتيها دي من مسألة ترسيم الحدود إحنا متحركين فيها، بس المواضيع ما بتخلصش ومفيش تأثير غير زي ما إحنا بنقول كده بالقانون الدولي، إحنا بنتحرك مش بحاجة تانية. محمد عبد الهادي، جريدة الأهرام. سؤال فيما يتعلق بمكافحة الإرهاب للسيد رئيس وزراء اليونان. هناك دول أوروبية لا تتعامل بجدية
في موضوع مكافحة الإرهاب، بل هناك ما يمكن أن نسميه بتسييس مكافحة الإرهاب، وهذا واضح في بعض المواقف التعامل مع بعض الفصائل المتطرفة في العراق أو ليبيا. اليونان كدولة في الاتحاد الأوروبي، ما هو دورها كدولة من دول جنوب المتوسط اللي بتعاني من تداعيات الإرهاب مثلا قضية اللاجئين؟ كيف تستطيع اليونان أن تنقل، وهي بالفعل ذلك تفعل ذلك، توضح للجانب الأوروبي في الاتحاد الأوروبي الدور اللي بتقوم به اليونان في هذا المجال؟ شكرا. ما هو السؤال؟ حيث أنني فهم الذي يمكن أن تقوم به اليونان في الاتحاد الأوروبي لتوضيح الموقف من معاناة من مكافحة الإرهاب في ضوء تسييس بعض الدول مكافحة الإرهاب. بنلاقي دول أوروبية بتاخد مواقف من جماعات أصولية متطرفة، بينما في موقف آخر لا تأخذ مثل هذا الموقف مع منظمات أخرى شبيهة. إن الدور اليونان لا يمكن وأن لا يكون إلى دور كانت تلعبه اليونان دائما، لها علاقات متميزة جيدة جدا مع الدول العربية، ودولة لها علاقات صريحة للتعاون مع إسرائيل. إن اليونان تريد حل مشكلة فلسطين لأنها تؤمن بضرورة فتح الحوار والتعاون. لقد عانت اليونان من احتلال شمال أراضي قبرص وتسعى من أجل التوصل إلى حل هذه المشكلة. اليونان تتواجد في منطقة القرار الأوروبي، عضو في الاتحاد الأوروبي. إذا لا يمكن أن نكتفي بالدور المنطقي، بل بالدور البناء الإيجابي الذي يريد أن يساهم في حل الأزمات من أجل إرساء التعاون والحوار والحل الدبلوماسي. في الاتحاد الأوروبي هناك دول مختلفة بوجهات نظر عديدة ومختلفة. أريد أن أقول لكم بأن اتجاه التطرف الأصولية والفاشية المتصاعدة يجب أن نوحد قوتنا، يجب أن نكون جادين ونقوم بعزل كل هذه العناصر كي لا تعكر مجتمعنا بآرائها وأفكارها، ونخلق روح الطمأنينة لشعوبنا، لأن هذا يعتبر حق تستحقه شعوب كل الدول أينما تواجدت، وخاصة شعوب المنطقة والاتحاد الأوروبي. من وكالة أثينا للأنباء، سؤال موجه للرئيسين. هل تستطيع اليونان تلعب دور الجسر الموحد بين مصر والاتحاد الأوروبي؟ وعلى أي مستوى ممكن أن تربط، أن توصل بين القارتين؟ أين يمكن أن يعتمد عليه؟ ما هي أسس هذا الجسر الذي ممكن أن يربط بين مصر والاتحاد الأوروبي؟ وشكرا.
مصر لا تحتاج لأي جسر للاتصال مع أوروبا لأن لديها علاقات ممتازة جيدة مع معظم دول الاتحاد الأوروبي، ولكن اليونان ومصر هما دول لديهما علاقات متينة، نحن دول مجاورة، جزرنا يرجع إلى فجر التاريخ، حضارتنا عريقة وقديمة، ومن هذا المنطلق فنحن نفهم بعضنا البعض ونستطيع أن نساعد أنفسنا. وقفت كل دولة بجانب الدولة الأخرى، فمثلما حدث معنا في فترة الأزمات وقفت مصر وشعبها بجانب اليونان، وتقف اليونان في المحافل الأوروبية لتأييد مصر، وتلعب مصر نفس الدور المؤيد لليونان في المؤتمر الإسلامي، وبالطبع هذا هو علاقة أخذ وعطاء قائمة بيننا. إن مصر تتغلب على أزمة أو ظاهرة عدم الاستقرار التي شهدتها في السنوات الماضية، فتخيلوا ما الذي كان سيحدث لأوروبا أو للمنطقة، خاصة في مثل هذه الظروف الراهنة التي نشهد فيها التطرف الأصولي من داعش، من تنظيم داعش. تصوروا ماذا كان سيحدث لو كانت مصر غير مستقرة، لأن مصر الآن تستطيع أن تواجه وأن تلعب الدور دور الاستقرار في المنطقة، وبالتالي التعاون بيننا يمكن أن يكون بمثابة قدوة للآخرين للاستقرار، وفي نفس الوقت تعاون يمكن أن نخرج منه بحلول لمواجهة مشكلات المنطقة. ضمن هذه المشكلات تكاد تكون المشكلة الفلسطينية. لدينا رؤية، مصر واليونان لها رؤية لحل المشكلة الفلسطينية، ويجب أن نتخذ مبادرات في طريق فتح الحوار والإقناع بأن من خلال الحوار والتعايش والثنائي ممكن أن نستمر. أنا حاجة بصراحة أكثر من الدبلوماسية بتاعت دولة رئيس الوزراء. الحقيقة لازم نعترف ان في عقاب ثورة 30 يونيو كان بحكم الثقافة وبحكم اختلاف الرؤى للدول الأوروبية كان في نظرة مش إيجابية بالشكل المناسب تجاه ما حدث في مصر. ومنتهى الوضوح ان اصدقائنا في المتوسط اليونان وقبرص وايطاليا كان فيها الصوت المسموع لمصر لدول الاتحاد الاوروبي في الوقت ده، كانت بتشرح لهم ايه اللي حصل وايه اللي بيحصل، وكان ده صوت بدون شك كان ليه تأثير كبير على تفهم الاوروبيين لما يحدث في مصر. احنا نتكلم بعد سنتين دلوقتي، بعد سنتين بقى أصبح الأمر أكثر وضوحا، والواقع اللي موجود في المنطقة بيأكد ده. زي ما قال دولة رئيس الوزراء إن عدم الاستقرار اللي موجود، يا ترى لو كان فعلا في دولة تعدادها 90 مليون كان في عدم استقرار، كان ممكن يحصل إيه في المنطقة ديت؟ إحنا بنتكلم على مئات الألوف من اللاجئين اللي بيحاولوا يجدوا الأمان والاستقرار هنا في أوروبا، يا ترى كان كام لو لا قدر الله ما فيش أمن واستقرار في مصر؟ كام من 90 مليون ممكن يروح هناك؟ فثقافتنا وتفهمنا
كدول المتوسط اللي بدأت مش بس في العصر الحديث من آلاف السنين يمكن هي كانت جسر حقيقة. والسؤال ده احنا فاهمين كويس أو الثقافة اليونانية وهم كمان فاهمين ثقافتنا الثقافة المصرية، وبالتالي في المحافل اللي احنا محتاجين نتكلم بها ونشرح مواقف بعضنا البعض بنقوم بالدور ده. فلا طبعا ده في دور لليونان وقبرص وإيطاليا الحقيقة عشان نكون منصفين مع أصدقائنا الأوروبيين، كانوا محتاجين يسمعوه وسمعوه وما زالوا بيسمعوه، وده أمر في منتهى الأهمية لأن احنا مش كل حاجة ممكن احنا بس نقوم بيها، ممكن أصدقائنا كمان يقوموا بدور تاني. فلا ده دور مطلوب، وكملوا دوركم في خدمة دولة رئيس الوزراء. سا ευχαριστούμε πολύ. Είστε καλά. شمال ولا يمين؟ ثلاثة منهم.